هفالنو از نهال مردینه ما از هاتما فرنکی اما شکل کی وقت شیرانی چه دبه چه دبه جنه دب بفر نافه فر پیده پنیر شکرلی پیده ها پیده بپنیر و شکر هفالنو تکوه نافده ابن هاتا چکریه نافده که هيك وشكر كتينا کا پنیر شانی وابکا وی پنیری اف هيك وشكر تخصية نافذة شكر لي بيدا نانه شدي ابو ساعت شد بخوزين کی بله مخصوص گرفترانا هذا انه كيلو كو 400 غرام پنیر جنتيا معاني بيركا كرامه ووكا قدحك شكر بونولو قدحك نتنبو قدحك شكر هبو قدحك آوي هبو قدحك آوي جي شكر كره نافده وهيك جي شكانده ناف افوج مر چه بكن ايرو امي خون وك شيراني تيغوتن يعني تكفش قسمه شيراني ده اف جي مردينيا تشندي جوني تشكن كلي كدي من اوجي قرت بانا انا اف تانية شكر لي بيدا اري انها قوت بجورا بوسا چه دبه دسته وساغ به که حیات چه به و جمدی سگرن ولی هفال نو اف شیرانیا گو از ام دبیجن افا اما پشتی گو خلاص کرن شکر لیت کنولو شكر وديس شكر لك بشتي ودر ها او شكري جو خستي نافده وصخياتك هذا انه بنا شكر ولو خياتك تدا او وقت كرنا ناف بانير دا حلها دنافده عيني بيرنجي فرخش كتشيبويا افت كفي قسم الشيراني دا تستوى ساغبي هفالو بلكي منو تبي سريدة جبير كربي اف بانيري طرا بانيري بخويا وقت مرة نو چه دكي او بانيرا جبر خوي دناف ده بچه نابي اطرد بچه ببي ان شاء الله كيف خوش من بمنت خوشي